say welcome. Thank you so much for coming. It's lovely to see you all here. We're very, very proud and excited to show you. We're going to sing you a song, and then we're going to tell you a story in English, and then we're going to show you what we've been learning in Arabic. And then after Arabic, there'll be a short video to watch on the screen. And then after that, there will be an opportunity for you to take a class photograph of everyone before we start to do our certificates. So first of all, we would like to start with our song. Ready? Gone by a little faster. I'm feeling a little bit smarter. I think I'm a little bit taller. My shoes feel a little bit smaller. Look at all the friends I've made. These memories will never fade. I am proud of me and all that I can be. Watching you will see. I'm on my way. I'm kinder and smarter. I'm on my way. I'm braver and stronger. I'm on my way. Watch me be the best that I can be. I'm on my way. My brain is a little bit stronger. My hair is a little bit longer. My teacher's a little bit prouder. My heart beats a little bit louder. Look at all the friends I've made. These memories will never fade. I am proud of me and all that I can be. Watching you will see. I'm on my way. I'm kinder and smarter. I'm on my way. I'm braver and stronger. I'm on my way. Watch me be the best that I can. I'm feeling a little bit smarter. I think I'm a little bit taller. My shoes feel a little bit smaller. Look at all the friends I've made. These memories will never fade. I am proud of me and all that I can be. Watching you will see. I'm on my way. I'm kinder and smarter. I'm on my way. I'm braver and stronger. I'm on my way. Watch me be the best that I can be. I'm on my way. My brain is a little bit stronger. My hair is a little bit longer. My teacher's a little bit prouder. My heart beats a little bit louder. Look at all the friends I've made. These memories will never fade. I am proud of me and all that I can be. Watching you will see. I'm on my way. I'm kinder and smarter. I'm on my way. I'm braver and stronger. I'm on my way. Watch me be the best that I can. Over my bridge,
وسهلا بكم سوف ننشد العلم نور. ننشد الألف باء. يا هيفاء كل حروفي تأتي بعد وتعلمها.
حيفاء كل حروفي تأتي بعد وأتعلمها وأنا أشتو ألف باء تاء ثاء هيا نقرأ يا حيفاء تخرجنا وتاج العلم في هاليوم توجنا تعاهدنا نرد لها الوطن دينا ونهدي قادته وأهلته وخوجنا تخرجنا بفضل الله تخرجنا وتاج العلم في هاليوم توجنا تعاهدنا نرد لها الوطن دينا ونهدي قادته وأهلته وخوجنا زرعنا حلمنا وأول أمانينا في رحلة عمرنا ورؤية أهالينا تعودنا نحقق حلمنا فينا وهذا في طريق المجد منهاجنا زرعنا حلمنا وأول أمانينا في رحلة عمرنا ورؤية أهالينا تعودنا نحقق حلمنا فينا وهذا في طريق المجد منهجنا تخرجنا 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 بفضل الله تخرجنا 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 بفضل الله تخرجنا وتاج العلم فيها اليوم توجنا توجنا عهدنا نرد لها الوطن دينا ونهدي قادته ولد وخدنا تخرجنا عمرنا ونسابق أياما ونتبع بالتفوق خطوة أحلاما نهد المستحيل ونكسر أقلاما وحال المستحيل بيوم يحرجنا نباري عمرنا ونسابق أياما ونتبع بالتفوق خطوة أحلاما نهد المستحيل ونكسر أقلاما وحال المستحيل بيوم يحرجنا على منهج طموح الدار والقادة غدا فينا التحدي والعزم عادة وكل وده يرفع راية بلادة من القمة إلى القمة تدرجنا على منهج طموح الدار والقادة غدا فينا التحدي والعزم عادة وكل وده يرفع راية بلادة من القمة إلى القمة تدرجنا تدرجنا تخرجنا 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 بفضل الله تخرجنا تخرجنا Okay, so first of all, in no particular order, can we please have a big round of applause for Latine?
التخرج للفرح ميلاد ما حدا بالطول الأبد ينسى يوم الولد الأحلام الميعاد graduation. We're delighted that you're able to share it with us.
Miss Chantelle's class have been working very hard this year. You look incredible today. Girls, I'm loving the makeovers. So we hope you enjoy the performance. Miss Chantelle has prepared a video that you can watch on the screen here, and then the children will perform for you, first in English and then in Arabic. When they've done their Arabic performance, afterwards we'll squidge them together on the stage so you can get a class photo with their teachers, and then there will be a very important presentation of the certificate. So thank you very much for coming. Let's give all the children a big round of applause. Before I play, I just want to say I'm going to post this on Google Classroom, so please just enjoy. You don't have to take a video of this one, just sit back and enjoy. I was thinking about gifts for the students, gift for my kids, as I say, because they're not my students, they're my kids, as you know. And I thought of a gift of something that I could give them, but I wanted something that they could keep forever and always, something that they could look back at and remember KG2C. I didn't prepare a big speech because I'm very teary. I'm crying when they got dressed. I wanted to cry. So please sit back and enjoy this. To me.
الرحيم. نرحب بكم السادة الحضور بأجمل ترحيبات المقدمة من مدرستنا الغالية مدرسة مسقط العالمة. والآن خير ما نبدأ القرآن الكريم مع الطالب محمد. يا زهرة. الله واحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. والآن مع المحاورة بين راشد والحسن. إن الطموح والرجاء يحدو أفتى إلى العمل، فشمر الساعد يا أخي واترك الكسل. إن الطريق واضح أناره نور الأمل، فاسلكه ثابت الخطى وحاذر من الزلل. فيه على الله اتكل، موفق من اتكل. واسأله تحقيق الرجاء فهو مجيب من سأل. أحسن به ظنا ولا تكسل وتابع العمل. أحسن به ظنا ولا تكسل وتابع العمل. والآن مع الشعر الطفلة همس. اليوم يا أجمل حضور، من بعد عدة شهور نعيش حفلة التخرج، هذا أجمل شعور. نعيش حفلة التخرج، هذا أجمل شعور. طيف السعادة يقول ونبضنا اليوم يقول، الله لا يغير علينا عسى الفرحة تدوم. الله لا يغير علينا عسى الفرحة تدوم. هنا عشنا وربينا، هنا ضحكنا وبكينا، عيال ذكرى عبرة وصدق الود فينا. عيال ذكرى عبرة وصدق الود فينا. بأعلى صوتنا وصدانا باسم صفانا وهنانا، باسم السنين اللي راحت والله ما ننسى سرانا. باسم السنين اللي راحت والله ما ننسى سرانا. يا فصلنا يا جميل، صعب نلقى لك بيل. نحن نحبك ولكن حان وقت الرحيل. نحن نحبك ولكن حان وقت الرحيل. ما بقى الكثر اللي راح من زرع يحصى الصباح. آخر كلامنا نقول ادعوا لنا بالنجاح. آخر كلامنا نقول ادعوا لنا بالنجاح. وسلامكم. والآن مع الأنشودتين ألف وباء ونجاحنا. والسلام عليكم ورحمة الله وبركاته، واستمتعوا معنا. العلم في الدنيا عبادة. شكرنا الله على فضله وخيره.
خيرة من اللي يستحق الشكر غيرة ومن بعده يجي في البال سيرة حصاد ومن زرع يجني حصادة ونشكر من لهم حق علينا يدعهم من وفاهم في يدينا يا رب احفظ وسلم والدينا هم أصحاب العزيمة والإرادة درسنا في بلدنا واجتهدنا وبأمر الله ما نخلف في وعدنا نقوم بعلمنا نخدم بلدنا ولا بخير من يجحد بلاده وطننا ما نساوم في وطننا نبيع أرواحنا نرضاها عنا لها التقدير والإخلاص منا تخرجنا بفضل الله تخرجنا وتاج العلم فيها اليوم توجنا تعاهدنا نرد لها الوطن دينا ونهدي قادته وأهلته وخوجنا زرعنا حلمنا وأول أمانينا في رحلة عمرنا ورؤية أهالينا تعودنا نحقق حلمنا فينا وهذا في طريق المجد منهاجنا زرعنا حلمنا وأول أمانينا في رحلة عمرنا ورؤية أهالينا تعودنا نحقق حلمنا فينا وهذا في طريق المجد منهاجنا تخرجنا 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 بفضل الله تخرجنا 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 بفضل الله تخرجنا
تخرجنا وتاجنا المديها اليوم توجنا توجنا عهدنا نرد لها الوطن دينا ونهدي قادتا ولد توخدنا تخرجنا باري عمرنا ونسابق أياما ونتبع بالتفوق خطوة أحلاما نهد المستحيل ونكسر أقلاما وحال المستحيل بيوم يحرجنا نباري عمرنا ونسابق أياما ونتبع بالتفوق خطوة أحلاما نهد المستحيل ونكسر أقلاما وحال المستحيل بيوم يحرجنا على منهج طموح الدار والقادة غدا فينا التحدي والعزم عادة وكل وده يرفع راية بلادة من القمة إلى القمة تدر
Chantel notes to get your child so we don't leave people left behind.